ہستاں۔ بلے ما نوں امید کنیں کمیونٹی ءَ یا وتی مہلوک ءَ کہ آ ایجوکیشن ءِ حوالہ ءَ توارے جوڑ بنت، وتی میر، معتبر، وزیر ءَ ہم فورس و آہاں زور بدیاں کہ آ وتی علاقہ ءِ توکا یا دمگ ءِ توکا اسکول و کالج و اے وانگ و زانگ ءِ کوالٹی ءَ برز کنگ ءِ واستہ جہدے بکناں۔ تو لازم کمیونٹی ءِ کرد باز اہم ایں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست و پرس کنیں۔ واجہ منیر صاحب، تو وت یک پت ءِ حساب ءَ ہم یک مثالے ئے کہ ماشاءاللہ تئی سے چار چکاں کہ پروفیشنل کالج ءَ وانگا ہاں، ڈاکٹر ہم۔ تو مطلب چکانی ہوں یک تربیتے کتا ایجوکیشن ءِ حوالہ۔ تو چی سرپد بے کہ مئے کرا ما ہمے گپ ساری ءَ جا کہ مات پت ناوانندگاں باز نزاناں، بلے باز مردم زاناں ہم لاپرواہی کناں، مطلب چکانی فیڈ بیک نہ گراں، چکانی سپرویژن نہ کناں، آہانی واسطہ انچیں ماحول جوڑ نہ کناں، یا بازیں انچیں زرداریں مردم چکاں ایجوکیشن نیمگا توجہ نہ دیاں۔ تو آ مات پتاں چی وڑیں تو سر و سوجے کریں جی؟ چہ چک ءِ وانگ و زانگ و چکار ءَ تعلیم دیگ ءِ واسطہ مات ءِ و پت ءِ وانندہ بوگ ضروری نہ انت۔ اگر مات ءِ و پت ءِ وانندہ بوگ ضروری بوتیں تو ما مرچی نہ ونتگ۔ منی والدہ محترمہ اور والد محترم آ دوئیں ہچ نہ ونتاں۔ بلے ایشی چہ باوجود ما کہ برات ہستاں، الحمدللہ منی سئے برات تقریباً انجینئرنگ ءِ فیلڈ ءَ گوں تعلق ایں، یکے انجینئر ایں۔ اور مارا ہمے مات و پتاں تربیت داتا و تعلیم داتا کہ ما مرچی اے پوزیشن ءَ ہم۔ من گوشاں کہ مات و پت ءَ را صرف ہمینچو زانگ بہ بی کہ وانگ و زانگ یک بلائیں بستارے اور دنیا ءِ توکا اگر یک ماتے یا کہ پتے یا کہ کمیونٹی ءِ کجام ممبرے آ گوشی کہ مارا وتی چک ءِ مستقبل، آئی ءِ آؤکیں وہد وشحال جوڑ کنگی ایں، گڑا آئی ءِ واستہ صرف اور صرف یکے راہ ایں کہ آ وتی چکارا وانگ و زانگ ءِ پڑا گوں ہمگرنچ بکن اور وانگ و زانگ ءِ سرپدی ءَ سرپد بہ بی و وانگ و زانگ ءِ جست پڑا وتی یک شریں کردے پیلو بکن۔ نوں ما انچو کہ گپا اتوں کہ سرکار ءَ باقاعدہ یک ایکٹے پاس کتا۔ اور انوں زاہد صاحب من تئی نوٹس ءِ تو کاراں کہ ہر چیز کہ کلسٹر بجٹ کہ ما دیاں، آئی ءِ ہم جست بنیاد ءَ ما کمیونٹی ممبر و ما PTSMC ءِ ممبر وتی جب تک ریکمنڈیشن ءَ ما دیاں، تو ہما کلسٹر بجٹ ءِ پروکیورمنٹ بوت نہ کن، یہ پرچیزنگ بوت نہ کن، مطلب سرکار ءَ وتی حق ادا کتا، مات و پتانا اور کمیونٹی ءَ را اور کمیونٹی ءِ مخلوقات ءَ را اے جستیں پاور داتا و آئی ءَ را ذمہ واری داتا کہ شما وتی اسکول ءِ گہتر کنگا، شما وتی ہما گونڈو کہ وانگا نہ آئی اسکول ءَ آرگ ءِ واسطہ، ہما گونڈو کہ اسکول ءَ وانگا آئی ءَ را کوالٹی ایجوکیشن دیگ ءِ واسطہ، ہما اسکول ءَ کجام کجام چیزیں ضرورت ہیں آئی ءِ خرید کنگ ءِ واسطہ وتی رول ءَ جستیں بزانے و وتی رول ءَ شریں وڑیا را پیلو بکنے۔ اگر تئی ٹیچر نیتیں تو آئی خلاف ءَ کاروائی کت کنے، ای سرکار ءِ نوٹیفکیشن ایں۔ اگر تئی جستیں گونڈو اسکول ءَ نہ رو تو برو ہمائی پتے کرا، آئی پتارا بگوش، کنونس بکن کہ تو وتی چکارا بوانین۔ اگر پت تئی گپا نزوری، سرکار ءَ ای ہم پاور داتا کمیونٹی ءَ را کہ تو ہما پتے خلاف ءَ کاروائی ہم کت کنے۔ نو لہذا اسکول ءَ گونڈو و 4، 5 گھنٹہ آئیں، باقی جستے 20 گھنٹہ، 19 گھنٹہ لوگ آئیں۔ اگر مات و پت وتی چک ءِ وانگ و زانگ ءِ خاطرا وتی ذمہ واری اگر پیلو مکن، تو منی خیالا گونڈو ءِ گڑا وانگ و زانگ دیما شت نہ کن۔ باز جوان۔ جی لازمی، مات و پت ءِ کردار المی ایں۔ تو تربیت ءِ اہمیت ءِ ہما جذبہ و کمٹمنٹ ہم لوٹی، چونکہ واجہ منیر صاحب گوشگ ءَ لازم ایجوکیشن درائیں مات و پت تعلیم یافتہ نہ، بلے باز مردم ہما کمٹمنٹ، ہما جذبہ است یا وانگ ءِ بابت سرپد ایں یا لوٹی کہ چکانی تربیت و ہیلکاری بی، بلے ایشانی کوآرڈینیشن اے واسطہ ضروری ایں کہ لازم چک ءِ نفسیات، مزاج و آئی مسئلہ استاں تعلیمی تو آہاں شریکدار ہم سہی نہ تو شریکداری حوالہ ءَ ایشانی گوما نزیکی المی انچو کہ مئے مات و پت اسکولانی، کالجانی پیرنٹس میٹنگ باں، چک ماتانی نہ رواں، باز نہ رواں، اے وڑیں دلگوش نہ دیاں یا استاد ءِ گوما آ وڑیں رابطہ نہ، چک ءِ بابت ءَ جست نہ کناں۔ تو اے یک بلائیں تاوانے کہ چک ہم لازم آئی ءِ عمر ہمچین ایں، آ بازیں چیزاں وت سرپد نہ ایں۔ اور استاد ہم ذمہ واری ہستیں کہ آ مات پتانی گوں ما کوآرڈینیشن بکن گوں، تاکہ آہائی چکانی ہما نزوری ہستاں، ہما کہ غیر ذمہ واری ہستاں یا شری ہستاں، آہاں بیان بکن تاکہ آئی چیزاں گہتر کنگ ءِ کوشش بکنیں۔ شہناز، انچو کہ شما بلوچستان ءِ مختلف جاگہ ٹریننگ کنگا ئے، استاد یا اسکولانی توکا چی کمزوری نزوری گندگا ئے کہ آ دور بباں اے کوآرڈینیشن ءِ ہمراہی ءَ دی؟ ما کہ مختلفیں ڈسٹرکٹاں رواں ٹریننگ دیگا، ما مطلب اسکولانی تہا ما اے وڑیں کمی نہ گنداں کہ ما بگوشاں سرکار نیمگا چہ کمی ہستیں۔ جی۔ جیسا کہ منیر صاحب نشتگا، آئی ءَ گو کہ ما اسکولانی ہما بجٹ کہ بیتیں، آ بجٹ کلسٹر ءَ کیتیں، آئی ءَ بھی مات و پت یک جاگہ بہ باں۔ ہمے کمی ءَ ما گنداں کہ پرچا ہر جاگہ ما مات و پتا یا کمیونٹی مردم ءِ کہ انوالومنٹ ءَ اودا باز کم گندگا کہ مئے کرا اکثر استاد ہمے گپا جناں یا ہمے شکایت ءَ کناں کہ ما مات و پتانا فون کناں، لوٹائیناں، این گوشاں کہ مرچی شمئے کرا، مئے کرا بیائے، مرچی مارا میٹنگ شمئے گوما کنگی ایں۔ جی۔ تو اگاں ما 20 مات بلوٹائینیں تو آئی توکا کم از کم پنچ مات انچیں ہستیں کہ آئی مئے کرا کہ ہما میٹنگ ءَ نندی، جی۔ باقی مئے میٹنگ ءِ جندا نیایاں۔ ہاں۔ نوں گوشگ ءِ مطلب اش کہ تھنا یکیں من گوشاں کہ یکیں زر تو کہ مات و پت ہمے سمجھاں کہ ما زر دئیگا ایں، جی۔ گونڈوا روتی و ما وانینگا ایں، مئے ذمہ داری ختم ایں، یکیں زر کار نہ کن۔ ہاں۔ زر ءِ ساتھ ساتھ ترا وتی گونڈو ءِ جذبہ وت سمجھگیاں، وت تئی جندے توکا جذبات بہ بی، تو وتی گونڈوے ہر لیول ءَ تو گونڈوا را یک جاگہ بہ بے، آئی ءَ را ہمت بہ دی، آئی ءَ را حوصلہ افزائی بہ دی، آئی ءِ ساتھ بہ بے، گڑا گونڈو دیما ترقی کن۔ جیسا کہ انو سرا گوشت کہ مئے مات و پت وانندہ نہ بوتگاں، بلے مرچی ما اے جاگہ سرا کہ نشتگاں، مستریں چیز آیانی جذبہ بوتا۔ آیاں وت ہمے چیزا را منا یاد ایں کہ ما کسان بوتگاں، منی مات ہر ٹائم وانگ ءِ کہ ٹائم بوتا، آئی ءَ ہچ وڑیں کمپرومائز مئے گوما نہ کتا۔ جی۔ پرچا آئی ءَ اے جذبہ ءَ را وت مارتا کہ ما اگاں نہ ونتا، مئے گونڈیں چکاں اے باندا رودنت تو مزن باں، ای کم از کم بواناں۔ جی۔ تو ما ہمے مات و پتاناں گوشیں کہ شمارا اگر استاد وت فون کن یا وت گونڈوئے گوما یک کلاہے راہ داں کہ تو اے باندا میٹنگ ایں بیا، تو کم از کم آ یا پت بی یا مات بی آ ٹائم بکشی، آ ضرور برو اسکول ءَ۔ ویسے تو ایشی کہ آ وت برواں، بغیر استاد ءِ گوشگ ءِ سرا آ بلے روچ کہ مقرر بی لازم برواں۔ جی ہاں۔ آ کہ پرچا کہ ہر کلاسانی ٹیچر اے وڑا ہیں کہ الگ الگ روچانی تا ماتاں لوٹائیننت۔ جیسا 1 ءِ گیں آئی ءَ مرچی لوٹائیناں، 2 ءِ کلاس ءَ آئی ءَ باندا لوٹائیناں۔ تو ہمے وڑا ہر کلاس ءَ کہ آ گونڈو وانگ ءَ آئی ءَ را مات و استاد کہ کلاہ راہ داں، تو آ مات و پت ءِ سرا الم ایں کہ آ برو یک برے استاد ءِ کرا میٹنگ بکن، جست بکن، گونڈو ءِ تہ چے کمی بیشی ہستاں، تاکہ مات و پت ہوں وت معلوم ببن کہ مئے گونڈو ءِ تہ کجام کمی بیشی ایں، کجام مطلب چی ضرورت ہستیں کہ ما آئی ءَ مزید حوصلہ افزائی ءَ کت کنیں۔ تو باز رند ءَ گونڈوانی شری ہم بھی استاد کہ استیں مات و پتانی گوما گپ کناں، گپ و تران ءِ ذریعہ آ شیئر کننت تے گوں۔ ضروری نہیں کہ ما گوشاں کہ مات و پت اے گپا سمجھی کہ ہر ٹائم مئے گونڈوانی کمی یا شکایت باں تو مات و پت لوٹائینگ بنت۔ نا، باز رند ءَ تی گونڈو ءِ توکا یک شری ہستیں تو آئی ءِ واسطہ بھی استاد لوٹاں کہ ما پت و ماتانا بگوشاں۔